الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين عباد الله ولا ليال إلهي سبحانه وتعالى marka uu ciqaabayo cid ka mid ah addoomihiisa ama uu cadaabayo ilaahay subxaanahu wa tacaala halaagooda iyo cadaabkooda waxa uu u yeelay asbaab asbaabta ilaahay jalla wacalaa waa uu uga digay ummaddiisa iyo addoomihiisa waxaanu ilaahay jalla wacalaa ku waaniyey inay ka fogaadaan oo aanay u dhowaanin hadday u dhowaadaanna inay ku dhici doonto ummadihii hore wixii ku dhacay asbaabta halaagga waxaa ka mid ah macaasida iyo dunuubtu inay ku faafto ummadda dhexdeeda ama bulsho dhexeeda inay ku faafto ilaahayna subxaanahu wa tacaalaa soo diridda uu soo diraayo cadaabkiisa iyo ciqaabkiisu maaha mid ku yimaada lawn iyo midab qura waa mid ku yimaada midaba kala duwan waana mid u yimaada qaabab kala duwan oo ilaahay subxaanahu wa tacaala uu ugu talagalay oo uu qadaray ilaahay ummadaha qaar wuxuu ku halaagay sayxo iyo dhawaaq qaar ilaahay wuxuu ku halaagay fatahaado iyo daadad qaar ilaahay wuxuu ku halligay subxaanahu wa tacaala inuu cirka iyo dhulkaba biyo kaga keeno sidii qowmu nuux qaar allah subxaanahu wa tacaala wuxuu ku halaagay saaciq ah iyo hanqadhyo qaar ilaahay dhulka ayuu la gooyey subxaanahu wa tacaala tanwiica ilaahay cadaabka iyo ciqaabkiisa uu nooceeyaa xikmad weyn baa ku jirta oo ilaahay subxaanahu wa tacaala uu ka leeyahay allah waa ka qur-aanka inoogu tilmaamay qaababka kala duwan ee ilaahay subxaanahu wa tacaala uu halaago ummad ama aqwaam ilaahay subxaanahu wa tacaala uu halaago allah wuxuu qur-aanka ku sheegay qaarkood inuu ku halaagay saaciqa fa akhadathum asaaciqatu wahum yanduruun iyagoo arkaya oo eegaya ayay saaciqada iyo ciqaabka ama hanqarhku uu ku dhacay qaar ilaahay badda ayuu ku halaagay sidii fircawn wa qowmuh fa aghraqnaahum fi lyam badda ayaanu ku qarqinay buu ilaahay yidhi subxaanahu wa tacaala allah subxaanahu wa tacaala wuxuu tilmaamay inuu ku halligay qowma fircawn badda iyo biyaha subxaanahu wa tacaala allah jalla wacalaa wuxuu inoo tilmaamay qaarkood inuu ku halaagay duufaan oo ilaahay subxaanahu wa tacaala dabaylo iyo duufaanna uu ku halaagay ilaahay fa akhadahum atuufaanu wahum dhaalimuun allah subxaanahu wa tacaala waxa uu yidhi waxaa qabtay duufaan iyagoo markaa qaar dulmi sameeyayaal ah oo ilaahay subxaanahu wa tacaala ku gafay shareecadiisa iyo diintiisa allah subxaanahu wa tacaala qaarkood wuxuu inoo sheegay inuu dabaylo ku halaagay oo sida reer caad oo kale wa amaa caadun fa uhlikuu biriixin sarsarin caatiya ilaahaynu qaar dhulka la jaray fakhasafnaa bihi wa bidaarihi alard noocyada cadaabku walaalayaal ee ilaahay uu inoo sheegay subxaanahu wa tacaala waa mid uu inoogu sheegay ilaahay si aynu wax ugu qaadanno oo ilaahay subxaanahu wa tacaala aynu uga hogaansanno hadday ummaddu la timaado waxyaalaha keenaya ciqaabka iyo cadaabka rabbi waa mid sunnadiisa kownigii ay dhigayso inuu cadaabo uu ciqaabo ilaahay baana taa ballan qaaday inaanu cidna ku cadaabi doonin gardarro wamaa kunnaa muhliki lquraa ilaa wa ahluhaa dhaalimuun ma nihin qaar cadaabaya ama halaagaya tuulooyin iyo markaa deegaano ilaa inay ehelkeedu sameeyaan dulm iyo waxa weeya markaa xadgudub mooye waidaa aradnaa an nuhlika qarya amarnaa mutrafiiha
ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. إلهي وحول جل وعلا هدان الدونة إنانو هلاقنا تولو كودا مركا قوقا بضن له طرف كي مالك وصاحب كابان وفرنا إني مركا قوقان يحد قدبان دبنا إلهي سبحانه وتعالى وحولي وحنكوحا كدب وبعذاب قال له دبنا إلهي وهو بربوريا بربوري دبا سبحانه وتعالى سيدا درادة ولا ليال معاصده وحي كمتا من أسباب هلاك الأمم أسبابته أمد لغو هلاقو أي كمتا هاي هذا أمد بريسته معصية أي حمان أما أي حمان تقبن تنتو أو حمان تا أي نقطو مدل قبستا الله أهلي قيا نبي قوحينا شاقي صلى الله عليه وسلم ورسولكو لقوم فاحشة الزنا الله يراده لما يمادان لما جهران او كر علماء وما قادان او بناك علماء صباحان هذا علماء صباحان اي دعضه الهي وحكو صلي دا حنونان اي اقون ابا ياشود اي او يدو دي هرأيتكي وين اقني ما انت وحا حنون دوري دا كترة ماني والبا وچ عصب ماني والبا مقع عصب ماني والبا حنون عصب اي رس بينو مغلي چرني فالك بين مغلي شري معاني الليكر كنسل بانترا كورونا تاجر دوني ذا قارضها دوني ذا أردن كجع عبادي أمد قرة تكو أود شيئا شري يكون الله ينبا مد إسلام إمارة إسلام سرية مد إسلام هو سيبا قبي قدر عمي ما يقسمي أود دو ذا نتصي وعقاب من الله سبحانه وتعالى صابنا وحوا معصية يضنوب توي وما ذي وحى الله يا باين يا أسباب تمادي قافهمان أما مسلمين بدنا الضعفاء والعقول والنفوس أه إن قالوا ذو يرسو صابت كأنت حنون كان شنبرا الله قاضي تانير يضوفار لعمر والله قاضي وحى الله لو حيا الله وحرمي كتلابسة كيدو أما الضوفار لقشيها النقضو أما تانير لعمرها النقضو أما أي لقشيها النقضو وحي الله وحرمه وخبث يقرن كتلابس شديدنا وحي كانت على الله سبحانه وتعالى ويحل لهم الطيبات طيبات ويحرم عليهم الخبائث نبي قال وحي نوغ صدر يرونا قرينا حلاليه وحي حنا انك حرمه سبحانه وتعالى اي الهي نوغ صدر نبينا محمد صلوات الله وسلامه عليه هدي مركا وحي خبث قال حلاشده على الله اي كينسا هسي يا شيخ حنون كما انت تاغنا كورونا سبب أولا سبب كأنتي ويشيك كرو إذا قالوا إسو تكتي كوة دي واوينا إيا كوة دي يريرايو شيك كرو إيا صابتي كأنتي واحد إيا وحي صابي إيا واحد لغا قاضيو أما مركا واحد ويكيني مقرانيان وچيكي عصبايا وچيكي سي صدحات باصعدا كيسي لباد باصعدا وحاسم بي قالوا كدو وخري مسلمين تنا تبعوي ومسلمين تي استقلالية مدح بناني بدن ما انت ملها وحي الله شاقا يبقى قادنا يعني لكن أسباب مادية وكانت ويشيري كرتها هسي يشي أسباب تشرعي قانا وائنا اللي اللوبين ومعاصد يظنوبتو إنه السببان هلاق أمضه إنه أغانو إلهي إنه أمضك كحيو أرلد كركي دبع رمان إنه كسوليو معاصد إنه أغانو إنه قرنو إنه هدو دونكو يريريو وإن بدنو كحيو إن بدنو باقي يلو إلهي وفعال لما يريد سبحانه وتعالى النبي قال نبي صلى الله عليه وسلم رسولك حبيب برارو بيسك وارقك حسن مرقص النبي قوحوري عليه الصلاة والسلام لا إله إلا الله ويل للعرب من شر قد اقترب فتح اليوم من ردم يأجوج ومأجوج مثل هذه والنبي قوحوري عليه الصلاة والسلام هوقبا عرب السقن شر السود وادي درادت ما انت وحل فري تيتكي يأجوج يمأجوج انتا إن لأكبا النبي قولي سولكي يفرت النبي قولي تسكو قبتي قوبضا إن لأكبا الله فري هوكبا أسو دويها لأكبا النبي قولي عليه الصلاة والسلام زينبا رسولك الله شوكتي واحد تري رسولكي الله أنهلك وفينا صالحون ميانا لها لاغيا يضو عدد وناكساني أين قد حنول يهين من لها لغيا نبي قولي نعم إذا كثر الخبث ها والذي ذن هلاقي يا بني النبي صلى الله عليه وسلم حموه عضو فربته برسولك عليه الصلاة والسلام
حتى يقو صالحين النول دادو ناقصني أي نول يهين هدي حموه بطوه والله يدين هلقى يا رسولك يري صلى الله عليه وعلى آله وصحبه وسلم عدو صدا كل إياه النبي عليه الصلاة والسلام وصحابة ديسي أي رسولك صدا كل إياه صلى الله عليه وعلى آله وصحبه وسلم ولا ليال فسقك يحموه دوبته زنده يا معاصدة دل بريسة نوعية ذكر الدون زنده ربدا لوط لماذا يا مركة حمها أما فاحشة اللواتك الله يلاحظه يعني وحوه يا مركة خيانة ضع لا لوشك يا كتو مشددتك مساكين تا يا مركة ضعفة ضعي ظلمك النوع عصي مركوبته أرده وصبحه إلهي جل وعلا وحوك جواب عقابه إلهي نسد الدونو أرقصته وفعل لما يريد سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين الله سبحانه وتعالى وحيري وحن كم رمرين يا ميلانا يقرنين وانا نوسي تدارين دونا قاركود نقرت إذا يحرق مليك يقول وامد أذقبوا ربي سبحانه وتعالى وحن بيقول صلى الله عليه وسلم إن الله ليملي للظالم حتى إذا أخذه لم يفلت ثم قرأ قوله تبارك وتعالى وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد وحن بيقول عليه الصلاة والسلام إلهي أوسى تدير يا ظالمك مركز إلهي وقبته كما فقد الظالمك إلهي وصدا قبشد ربك آيات داسة نبيقو آخرية ربك قبشدي سوى صدا وقبتي أوكلي غير عاد قوم لوط قوم هود صدوق ابتياك لأي إلهي وقبتا ظالمك إلهي قبشدي سوى مدكول الأدر أمبو ربي سبحانه وتعالى أقول ما تسمعون وأستغفر الله الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك فصلوات الله وسلامه عليه ما تعاقب الليل والنهار وما ذكره الذاكرون الأبرار عباد الله ولا ليال حمها عدوبته إلهي سبحانه وتعالى عقاب كيسو سودك أصدن تلمامني ما أنت ودن كان إنو كرد قلنا هاي معاصبة أو إنو الدنيا كمغلي چرنة أما قاربة أو إنو مدينة آنة مقلبة تدكوا هو إنو دمي إلي أبي دونان ودن كان مالين بنو عصوبة إيماني وحي الشيخين تدن يرو كشقية محكمة دو كيساسك اوغو بدن اللا كينا انا كمي ديهين دا الدين تكبح يوري دوبي و اسلام نمدي بايس كتكي او ام بقنين او كوحا او رقية دمر باله او فاملية او وليبا قال نمدى الدعاة كوة كباقية او لا اسلام كوا كبحي بحريتي باكا كبحي وينو مغلي تيرنيون تدبا الدين تودي كتغي اما غغالو بي انغو اركاينا او مقلينا انو غوتيمد ودكين وحا كميدا دنبيلا اوغو بادان اي لا كينا حدا دوانان دنبو دن لواتكا امر نينكا نينو تغيا فعلكي قوم لوط اي هرغيسا كجرا وينو مغلينا محكمه قاردين حكومين قاركود او تمنان سناي كو حكومين سيدا درادت ومعصية يا حمان إنكو عصب أمضى أين الله يابد دون وقت يظهر لكن وحا يمن دون تا هدان لغا هرتقين وآن ليس قدقين وآن ليس عدين وآن ددك اللوغ باقي وناجه شركنا اللوغ قدقين وحا يمن دون تا مال الله قبصده وآن وحوي لارك أي يمن دون تا كوي مركا قبر لكم صده هيا ذهي نوريرين شري ابو قوديه قيلادودا ان لغا فدي جيرين ها
maylan islaamnimo inay hableheenu wanaagsanaadaan uma qaylinayaan maxay uga qaylin waayeen qowm luudnimada maxaa kuwan liwaadka lagu soo qabtay maxkamadaha la horkeynayo ee babliga loo sheegaya ay uga hadli waayeen limaada ninku miyaanuu xaq lahayn isagu dumarku unbaa xuquuq leh waa fasaad bulshadeenna in badan oo ka mid ina ay u rixinayso amaba ay u dhegan ugu shahayba waxay nagu soo kordhaya dadka dibadaha ka imanaya faraha badan leh qaar badan oo ka midihi afkaar bay xambaarsan yihiin aan la mahadin doonin cidhibteeda iyo caaqibadeeda aan la mahadin doonin ayay xambaarsan yihiin haddaan laga digin oo dadka aan dhawaaq dheer loogu sheegin oo dowlad iyo shicib aan laga kicin fadhigana guryaheenna ayuu daadku inagu soo geli doonaa guryaheenna waxay sheegtay inan ka mid a shaqo qaranta hablihii shaqo qaran ee waxa weeye ka soo baxay jaamacadaha oo maxkamadaha dadka ka shaqeeyahay waxay ii sheegtay inay markaa la keeno maxkamadaha la keeno maxkamadaheenna la keeno gaar ahaan Hargeysa rag le afar nin oo isqaba nin le afartan ba anaa qaba sidi naagihi afartan ba anaa qaba xaasas qowmu luud ah wax ka hadlaya iyo wax ka qayliya midna ma jiro waxaa laga yaabaa garsooraha la horkeenaa inuu idhaahdo xukuna qodobaan ku xukumaba ma hayo war qodobkiisu waa dil uqtulu alfaacila waalmafcuul ka lagu sameeyey iyo ka sameeyey labadaba waa la dilaya culammada islaamku waxay idhaha weliba dilka ugu fool xun dil ayaa la dilaya fuqahada qaar waxay fatwoodaan culammada qaarkood fuqahadu buurta buur ugu dheer inta la saaro in laga soo tuurayo sida tiyuubka si ay hawada ugu soo qarxaan oo isagoo hilib xataa hilibkiisa dhulka laga ururinayo xataa dil caadi oo raaxale aan la dilay qowm luut maxaa lagu haligay sida loo halaagay cid loo halaagay ma jirto dhulkaa lala jaray siday u dhammaayeen samaa dunyaha lagu dhoweeyey markaasaa lasoo foorariyey fajacalnaa caaliyahaa saafilaha baa ilaahi subxaanahu wa tacaala waxaanu ka yeelnayd qaybteedii sane hoostaanu marinay xaggeedii hoosena hoos dusha ayaanu soo marinay malaku jibriil calayhi salaam ayaa garab garbihiisa ka mida geliyay dhulka dabeedna intay ku fadhiyeenba waa la fujiyey ilaa samaa dunyaha malaa'igtii joogtay dhawaaqa diigga iyo codka diigga ay maqlayeen waa la soo foorariyey dabeedna dhulka ayaa ka daba yimid xabaal kale looma doonin waa qowmu luuta maxaa yeelay waxay sameeyeen faaxisha sida nebi luud uu ku wacdiyey maa sabaqakum bihaa min axadin min alcaalamiin cid alla cid idinka horreysay waxaanay jirin baad la timaadeen buuri innakum lataatuuna rijaala shahwa min duuni nisa ma rag baa wax weydiinaysaan dumar sakadi ya markay faaxishadu halkaa gaadho zina waa la yaabaa laga yaabaa ruuxa in la yidhaahdo war hanaa u geysay shaydaan baa ku duubsaday gabadha iyo ninka isku duubsaday war bal nin u tegaya oo weliba ku faanaya ummadda hortoodii oo la anaa qaba balka war rabbiillahi calaykum barina naagnaa qabta ka eg dabeedna waxay noqonaysaa silsiladaa socota qaar baa laga yaabaa marka inay la soo boodaan dunida gaalada qaar baaba sharcigooda ku jirtaa kuwaa maxaa loo halaaga waayey inta inaga layna halaagayo ruuxa ilaahay islaamnimo iyo iimaan uu siiyo haddii islaamnimada iyo nicmadii alla uu siiyo uu ka kufriyo uu ka cadaab xunya ka gaalka asliga ah sida ninka ridoobaya xukunkiisu dil u yahay isla marka la qabto gaalka gaal isagoo gaal baa tahay halkaa isagoo iska taagan loo dili maayo sabab kale uu la yimaada mooyaane laakiin murtadka murtadnimaa loo dilayaa waad ridowday keliya baa ugu filan dil man badala diinahu faqtuluuh buu nabigu uri ninka diintiisa badala dila kuwa garsoorayaashaana waxaan leeyahay haddaydaan qodob u haynin ilaahay baa idiin sheegay qodobkaad ku xukumaysaan man badala diinahu faqtuluuh murtadka diintiisa badala dila ninka qowmu luudka faacilka sameeyey iyo ka lagu sameeyey labadabana waa la dilaya ma qaar qodob loo daydayaa kuwan oo kale shareecada bayaan bay ku yihiin bayaan haddii kale garsooraha ka meermeeraya iyo wadaadka ka aamusan iyo ganacsadaha daawanaya intaa midna badbaadi maayo abadan waayo haddii ilaahay ciqaabkiisa uu keeno kii dulmiga sameeyey iyo kii aan samaynba wada camimaya wattaquu fitna laa tusiibanna aladiina dalamuu minkum khaasa war iska ilaaliya fitno iyo dulmi aan ciqaabkiisu ku dhici doonin keliya kii sameeyey ba ilahi yihi subxaanahu watacaala nabiguna wuxuu uhi calayhi salaatu wasalaam wanaagga waa idin isfari xumahana waa idin iska reebi
أما إلهي عقابك سوكيني دونا مركا صار ربي بري دونتان مركا سأل ليدين كأقبل وايدونا ما أنت كورونا ترى أبارات ترى معيشة برر باترة لب بضم باتر تمية مقالبة معصية دانا كنتي هدين وحا وينو شيق إنه كسيح كبائر تواوين كبائر الذنوب يقال لما هدين كدر صدى دينتي كبحيان للي يرداني وحين سقنا وعقاب ولا ليان إلهي وفع لما يريد وحين مغلي كرني دولة الهبلاية وحي سميستي قنتال قارضها كقدبة وإلهي وحي صدر بكتيريا عيد باركين وشنت قارضة الدنيا لحنا قارضة الدنيا دي سيقى قدبتي ونن انو كسو صعده إيا انو حيه إيا انو اسو تشيرو من نبا انقراني كوين يكويا هدوا تاغو فيروس مخلوقات قال لك كو قد ضعيف سنا اين اسكعين كرلاني وكو قد ضعيف سنا يا هدو الهي عقابك ووين قصة لدبر كور يا ترب ترب الله قد من يدوني ترب ترب وعبرة مركا سايدة وحوك ان الهي وقمنا قلنا لهين ان ربي بري لهين ان مضحي الشعب الهي وتوبتك ان لهين اين الدين تيو ايداننا الله قوم الله دين ما فعل كود الله ايماننا وزينادو حركها قوصتي وكبسيقو حركها قوصتي ورداد يدين دين كبحي ويهي شيء ما نلوب الله كيني محكمة ده إذا كورتو ده الكيني إلهي سبحانه وتعالى عن كيابنا ولا لها محكمة ده فردية قداد قرصور ياش أنا وحن إلهي درادي أفريا إلهي درادي إن إلهي الدين تي سأوهي ليان سيقونا أنا بدقلان داد كودنا أبد باديان دل كودنا أبد باديان يقونا إلهي أكتي سيقو بد باديان وشريعة الإسلام كأي كح وكمان أي عسكدان إلهي كتابك سبحانه وتعالى رفع الله قادن كريم أي كتابك إلهي لوير لو قبسن كريم أي كتابك الله مور اللي قلين كريم أيه ككح وكمان نبت قلية كالله وحكمينه ونبت قلية والدين متكامل ما ينقى أبا هم بقود أبو يين عينك الله يعلم كوان بارلما قفر دينا وحن لي وحيالها كلبوا وتقيل دين اللي قفر دي وهي مرك الله يدين هار كينيه ورقوم اللود لماذا هي زنادا حكم كسوسار هي قال لماذا حركها قوستي الدلكيني يددكيني بالرغيس كسوسار وإلهي وحيد كنا حريستو سبحانه وتعالى كسوسار وددكينو آيان ودلكينو آيو ودينتينو آيدو وإلهي اكتسات كنا بدقشان سبحانه وتعالى اللهم جنبنا الفواحش ما ظهر منها ما بطن اللهم وفقنا لما تحب وترضاه يا ذا الجلال والإكرام اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة يا ذا الجلال والإكرام اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين اللهم أسقنا اللهم أسقنا اللهم أسقنا اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا سحا طبقا مجللا دائما إلى يوم الدين اللهم إن بالبلاد والعباد من الدنك والجوع والعطش ما لا نشكو إلا إليك اللهم إنك كنت غفارا فارس لسماع علينا مدرارا اللهم أنت الله لا إله إلا أنت الغني ونحن الفقراء أنزل علينا الغيث ولا تجعلنا من القانطين اللهم سقيا رحمة لا سقيا عذاب ولا هدم ودمار يا ذا الجلال والإكرام اللهم اجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين اللهم آمنا في أوطاننا وأصلح أئمتنا وولاة أمورنا واجعل ولايتنا في من خافك واتقاك واتبع رضاك يا رب العالمين اللهم وفق رئيسنا وولي أمرنا بتوفيقك وأيده بتأييدك وهيئ له بطانة صالحة التي تدله على الخير وتعينه عليه يا ذا الجلال والإكرام اللهم اجعله محكما بشريعتك يا ذا الجلال والإكرام واجعله لأوليائك نصيرا وعلى أعدائك سيفا شهيرا يا رب العالمين اللهم أقم شريعتك على عبادك في أرضك يا ذا الجلال والإكرام اللهم أقم شريعتك على عبادك وفي أرضك يا ذا الجلال والإكرام اللهم لا تؤاخذنا بما فعل سفهاء منا اللهم لا تؤاخذنا بما فعل سفهاء منا اللهم لا تؤاخذنا بما فعل سفهاء منا يا ذا الجلال والإكرام اللهم اجعلنا مفاتيح الخير مغاليق الشر يا رب العالمين اللهم اجعلنا من الآمرين بالمعروف والناهين عن المنكر يا ذا الجلال والإكرام اللهم ارفع عنا الوباء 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 والزلازل والمحن والغلاء يا ذا الجلال والإكرام عن بلدنا هذا وعن سائر بلاد المسلمين يا ذا الجلال والإكرام اللهم إنا برحمتك نستغيث اللهم إنا برحمتك نستغيث فلا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك يا ذا الجلال والإكرام اللهم إنا ضعفاء فقونا اللهم إنا ضعفاء فقونا
وفقراء فاغننا وكسراء فاجبرنا يا ذا الجلال والإكرام يا سميع الدعاء يا من له الدنيا والآخرة وإليه المعاد اللهم ارفع عنا الكورونا اللهم ارفع عنا الكورونا وعن بلاد المسلمين جميعا يا ذا الجلال والإكرام اللهم إنا ضعفاء فلا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك يا رب العالمين صلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.